من وتی گپاں چہ استاد شہید صبا دشتیاری ءِ پیشگال درد ڈکال انت ءَ بنگیج کناں کہ نبشتہ کنت۔ دنیا ءِ تہا چونیں ہم زبانے بہ بیت، آئی ءِ سسا ساچ یا تخلیق و نقد، تنقید ءِ رواج و رفتار ءِ اندازہ آئی ءِ تہا بئیوکیں پٹ پولی بزاں تحقیقی کار ءِ جاوراں چہ جنگ بیت بنت۔ پرچا کہ پٹ پول یک سکیں صبر آزما و سنجیدگیں کار انت و ہرچ زبانے ءَ اے سنجیدہیں بنیاد و کمک گون بہ بیت، آئی ءِ استیں دور و آئندگ ہر دوئیں سنجیدہ پر ارزش بنت۔ پٹ پول ءَ من پہ ہمے ہاترا اینچو گیشیں بستار دئیگایاں، پرچا کہ اے ہر دو کار بزاں سسا ساچ و نگد ءِ بنزہ انت۔ بلوچی زبان و لبزانک ءِ تاکدیم 9۔ مروچی ہم بلوچی زبان و لبزانک ءِ مستریں جیڑہ سسا ساچ و نگد و پٹ و پول انت۔ پرچا کہ پہ سسا ساچ ءَ نگد ضروری انت و پہ نگد ءَ پٹ و پول۔ پمشکا نہ مئے گورا منتگیں سسا ساچ است و نئے کہ سرجم و برجمیں نگد، بلکہ ایشی ءِ مستریں سبب پٹ و پول ءِ نہ بئیگ یا بنی راہبندانی نہ بئیگ انت۔ مروچاں پٹ و پول پہ بلوچی زبان و لبزانک ءَ نہ بئیگا انت، بلکہ پہ تھیسز بئیگا انت۔ ایشی ءِ لبزانکی پٹ و پول ءِ تہا زمین و آسمان ءِ پرک انت، ابید ءِ مقصد و مرادانی ہم پرک است کہ ایشی ءِ تہا ہر دوئیں جدا انت و ہر دوئینانی برورد ہم جدا انت۔ بلوچی زبان و لبزانک ءَ وانگجاہی پٹ و پول ءَ ابید نبشتہ کاری و لبزانک کارانی پٹ و پول ضروری و المی انت کہ ایشی مئے زبان ءِ تہا نہ گواہیت۔ زبان و لبزانک ءِ باندات ءَ زبان ءِ نبشتہ کار و سوہوئیں مردمانی ہر سئیں پڑ ءَ سسا ساچی، نگد و پٹ و پول ءِ ضرورت انت۔ دانکہ اے جاک و سلوات ءِ میان ءَ مارا وتی زبان و لبزانک ءِ بنکی و پدریں دروشم گندگ بئیت و پدریچ ءَ دست بہ کپیت۔ راست و تچکیں پٹ و پول، بے ریائیں نگد ءِ دیما آیگ ءَ زبان، لبزانک و سسا ساچاں راستیں دروشم ءَ جاہ آورت کنیں و ایشی ءِ سبب بیت کہ زبان و لبزانک دیمروی بکننت، بلے پہ ایشی ءَ الم انت کہ ما استاد شہید صبا دشتیاری ءِ گوشتگ و نبشتگیں گالاں پگر بکنیں و رندگیری۔ استاد شہید صبا دشتیاری بلوچی زبان و لبزانک ءِ تاکدیم 13 ءَ نبشتہ کنت۔ بلوچی پٹ و پول ءِ تہا من خاص نوکیں تاکاری ءِ تاریخ ءِ پڑ گچین کتگ۔ اے درگت ءَ چہ بازیں سالاں گوں وتی پٹ و پولی کاراں سر و پٹال آں۔ 1950 ءَ بگر داں اے دمان ءَ بلوچی زبان ءِ ہمکر ماہتاک، وارتاک و تاکبند چاپ و شنگ بوتگ انت۔ من ہمشانی سرا کار کنگایاں و یک منصوبہ دیر انت کہ بنگیج کتگ۔ ہمے کار ءِ اولسری آسر بلوچی زبان و لبزانک ءِ نام ءِ گلیں وانوکانی دیما الم گوستگ۔ اے بنیاد ءَ بلوچی تاکبندانی انڈیکس ءِ کار انت۔ سال 1950 ءَ بگر داں 1994 ءَ بلوچی تاکبندانی چاپ بوتگیں مواد و سیاہگ گوستگیں سالاں ہرچی بوتگیں دو جلدانی تہا چاپ و شنگ کنگ بوتگ انت۔ بلوچی زبان و لبزانک ءِ اے سیمی بنبند ءِ تہا چہ جنوری 1995 ءَ بگر داں دسمبر 2000 ءَ بلوچی زبان ءِ تاکبنداں چاپ بوتگیں مواد ءُ سیاہگ ہوار انت۔ اے درائیں سیاہگ من بنگپ ءِ حساب ءَ 13 جاگہ ءَ بہر کرتگ انت۔ بزاں یک آزمانک، دو انشائیہ، سئے چمشانک، چار ہالتران، پنچ راجدپتر، شش زبان، ہپت زنداندیگ، ہشت سفرنامہ، نو غزل، 10 کسمانک ءُ فیچر، 11 نظم، 12 نگدکاری ءُ پٹ ءُ پول، 13 پورتہول۔ استاد شہید صبا دشتیاری جہدانی برورد، بلوچی زبان ءُ لبزانک ءِ سیمی بنبند، بزاں جلد، بلوچی تاکانی انڈیکس چہ 1995 ءَ بگر تاں 2000 ءَ شنگ ءُ تالان انت۔ ایشی ءِ تاکدیم 1622 انت ءُ بنگپ 13۔ من دلمانگ اتاں کہ سئیں بنبندانی سرا چمے شانک بہ دیاں، بلے یک بنبندے ءِ چارگ ءَ زانگ بوت کہ یکیں بنبند یک دیوانے ءَ سرجمی ءَ چارگ نہ بیت۔ پمشکا من تہنا آزمانک ءِ بنگپ گچین کت، بلے منی دل ءَ ایشی ءِ ہم حق ادا کنگ سک مشکل انت۔ اے بہر ءَ آزمانک، آزمانکار، رجانکار، تاک ءُ تاکبند ہوار انت۔ آزمانکانی کساس وت مزنیں کارے، بلے آزمانکارانی کساس 565 انت ءُ اشانی تہا 60 دری زبانانی آزمانکار انت کہ اشانی آزمانک رجانک بوتگ انت۔ ہمے وڑا بلوچ رجانکارانی کساس 113 انت ءُ تاک ءُ تاکبندانی رڑ کساس 45 انت۔ سال 1995 ءَ بگر تاں 2000 ءَ بلوچ رجانکارانی رڑ اے وڑا انت۔ منی دل ءَ من ادا اے لڑ ءَ مہ واناں، پرچے کہ پس گشتانک دراج کش بیت ءُ شمئے وقت ہم گرگ بیت، پمشکا من اے لڑ ءَ سرگوز کناں ءُ دیم ءَ رواں۔ جیڑگی گپ اش انت کہ استاد شہید صبا دشتیاری ءِ اے حساب داد ءِ مول ءُ مراد چی انت؟ مروچی ما بچکاسیں بچاریں کہ چہ اے 113 رجانکاراں چنکس ءِ کتاب چاپ ءُ شنگ بوتگ، چنکس ءَ وتی راہ رندگیری کتگ۔ اے ہما رجانکار انت کہ اشاں یک خاصیں مدتے ءَ اے کار انجام داتگ ءُ اشاں ابید دگہ ہم بازیں رجانکار است۔ گڑا چہ اے رجانکاری ءَ بلوچی زبان ءُ لبزانک ءَ چے نپ رستگ؟ استاد شہید صبا دشتیاری ءِ اے جہد ءِ نوکیں یا سرپدیں گپ اش انت کہ استاد کوشست کتگ کہ لبزانک ءِ جہانی راہبند ءَ کارمرز بہ کنت، بلے انڈیکس ءِ وانگ ءُ زانگ ءَ ظاہر بیت کہ مئے مزن مزنیں آزمانکاراں اے راہبنداں دلگوش گور نہ کتگ۔ چوشکہ جاہے جاہے نبشتہ کار ءِ نام نیست ءُ ہچ جاہ رجانک کتگیں زبان نیست۔ زانگ بیت کہ زبان نیست، جاہے اصلاً زبان نہ گواہیت۔ ایشانی تہا انچوشیں رجانکار ہم است کہ آیانی رجانک ءِ کساس کتابے نہ انت، بلے پہ زبان ءَ ایشانی مانگ المی انت۔ باید اش انت کہ بلوچی زبان ءِ جیڑوکیں شخصیت ءُ ادارہاں اشانی رکینگ ءِ کارے بکن انت ءُ اے راہ ءَ استاد شہید صبا دشتیاری وتی راہشونی کنان ءَ وتی کار ءِ بار سرجم کتگ ءُ آئی ءَ اے راہ مارا پیش داشتگ کہ اے مڈی انت، ایشی ءَ شما چون پاریز ات، اے شمئے کار انت۔ بلوچی زبان ءُ لبزانک ءِ راجدپتر ءَ ہمگرنچیں کار تاک ءُ تاکبندانی شنگ ءُ تالانی ءِ لڑ ءُ پٹ ءُ پول انت۔ ایشی اے گپ ءِ آدینک انت کہ شہید استاد صبا دشتیاری ءَ گوں وتی اے کار ءَ بلوچی زبان و لبزانک ءِ تاریخ پاریزتگ و آیوکیں نسل و پدریچ ءَ سر کتگ۔ استاد شہید صبا دشتیاری وتی پٹ و پول ءِ ردا سال 1995 ءَ بگر داں 2000 ءَ 44 تاک و تاکبند شنگ و تالان بوتگینانی لڑ کہ استیں آ اش انت۔ سمین، ترکین، تراپشل، نوائے وطن، بلوچی، تیگاپ، بلوچی لبزانک، چراگ، سنگت، سوگات، روچ، ترک، سوب، نوکاپ، مچکدگ، آساپ، اوست، کاربا، گیشکور، زندمان، سارتیں سمین، انگام، جہگیر، لب بولان، چمگ، گام، ارمابیل، باہوٹ، بلوچی زند، چاگرد، رکشان، راستیں راہ، کوہستان، نوکیں رژن، بندن، سنجیدان، بلوچ ءِ گوانک، زرلنج، دراسکی، سہار، آبگر، سارتیں بیگاہ، آزمانک و گروک۔ ایش انت ہما نبشتہ، ہمے مئے تاک و تاکبند کہ استاد ءَ وتی انڈیکس ءِ تہا جم کتگاں و یک حسابے ءَ تاریخ ءِ تہا نمیران کتگ انت تاکہ ما دیمترا اشاں رندگیری کت بکنیں۔ پدا کتاب ءِ تہا اے تاک و تاکبندانی شری و ہرابی ہم گندگ کاینت۔ استاد شہید صبا دشتیاری اے بابت ءَ وتی دید و نگاہ بلوچی زبان و لبزانک ءِ تاکدیم 10 ءَ اے وڑا بیان کنگا انت۔ بلوچی زبان بلکیں دنیا ءِ ہما بدبہتریں زبان انت کہ آئی ءِ لبزانک ءِ نزورتریں تک و پہنات آئی ءِ پٹ و پول انت و ہمشی ءِ سبب ءَ مئے زبان و زبان ءِ ہر و جنجال و گٹ گشاد بئیگ ءِ جاہ ءَ گیشتر مان گیشاں۔ پہ مثال، مروچی بلوچی زبان ءِ تہا چہ 25 تاکبند ءَ گیش چاپ و شنگ بئیگا انت و پدا اپسوزی گپ اش انت کہ چرشاں گیشتر ہما انت کہ ڈمی انت و ایوکا پہ اشتہار ءِ ہاترا 10، 15 دانگ چاپ و شنگ بنت، بزاں اے تاک نہ مارکیٹ ءَ رسنت و نئے کہ بلوچی زبان ءِ وانوکاں سر بنت۔ پدا اینچو تاکبندانی گنج ءَ بلوچی زبان و زانتکاری راہ و در دنیگا چوٹ و مان گیشتگ انت۔ سبب تچک و پدر انت۔ ادا استاد ہما سبباں ہم گوشگا انت، ہما چیزاں ہم گوشگا انت کہ چیا ما دیمروی کت نہ کنگا انت، چیا پٹ و پول نہ بیگا انت۔ استاد صبا دشتیاری ءِ گپانی بنک و بنیاد آئی ءِ رد و بند داتگیں آزمانکی بہر ءِ پٹ و پول انت۔ اے گپ ءَ مردم ہما وہدی سرپد بیت کہ اے بہر ءَ پہ دلگوشی وانیت و چکاسیت۔ من پیسرا گوشتگ ات کہ استاد شہید ءَ گوں وتی اے جہد ءَ شر و ہراب ہر دوئیں پہنات دیم ءَ آورتگ انت، دانکہ آیوکیں نسل و پدریچ چہ اشاں راہشونی بہ بیت و استاد شہید ءِ مستریں کار بے ریائی انت و پاک و پلگاری۔ اے تاک و تاکبندانی جہد ستا کرز انت، بلے اشانی ردیانی دیما آرگ ہم المی انت۔ اے تاک و تاکبندانی لہتیں ردی اش انت کہ جاہے رجانکارے نام نیست و جاہے نبشتہ کارے، جاہے زبان نہ گواہیت۔ پدا لہتیں آزمانک 20، 20 رند ءَ چاپ و شنگ بوتگ انت، باریں پرچے؟ پہ درور اے حصہ ءَ بچارت۔ پہ خاص نوائے وطن ءِ چاپ و شنگ بوتگیں آزمانکانی لڑ اے پیم انت۔ ایشی ءِ تہا من چہ ہپت ءَ کمتر چاپ و شنگ بوتگیں آزمانکانی لڑ ہوار نہ کتگ۔ محمد یعقوب آزاد میراث 21 رند ءَ چاپ بوتگ۔ حبیب اللہ امیر لوگر 24 رند ءَ چاپ بوتگ۔ آسری واہگ 24 رند ءَ چاپ بوتگ۔ گچین 12 رند ءَ چاپ بوتگ۔ ڈاکٹر یوسف بزنجو آئی ءِ مہمان ہپت رند ءَ چاپ بوتگ۔ ڈاکٹر ایس ایس بلوچ آئی ءِ پہ قسمت یا پہ زر 14 رند ءَ چاپ بوتگ۔ طاہر بلوچ مرچاں مہر پہ زر انت ہشت رند ءَ چاپ بوتگ۔ طاہرہ بلوچ، آئی ءِ منزل 10 رندا چاپ بوتگ۔ عبدالصبور بلوچ، مہر ءِ گنوک، آئی ءِ اے آزمانک کہ است 26 رندا چاپ بوتگ۔ قاضی ہداس بلوچ، آئی ءِ داگیں دل 23 رندا چاپ بوتگ۔ واہگانی ادیرہ 11 رندا چاپ بوتگ۔ پدا منیر عیسیٰ بلوچ، آئی ءِ جژن نو رندا چاپ بوتگ۔ سستگیں اوتاگ 11 رندا، رونگراہ ہپت رندا، کلاشنکوف 11 رندا، بندیگ ہپت رندا، تو منا کشت کنے بلے ہپت رندا، مات ءِ مہر 20 رندا۔ غوث بہار ءِ ماشر 17 رندا، فضل خالق ءِ فیض و قیضی ہپت رندا، نبشتہ کار ءِ نام نیست، تیاب ءِ لمب ءِ جنک نو رندا، ماسٹر امام بخش آئی ءِ یاگی نو رندا، اسحاق خاموش ءِ مبارک باد 30 رندا، مان میاد ہپت رندا، نصیر احمد فقیر ءِ شیطان و آئی ءِ کرد 31 رندا، ارمان مرگ، صبا دشتیاری ءِ ارمان مرگ 13 رندا، وشوا متر مینتا 24 رندا، شکیل احمد دینارزئی ءِ ارمان 24 رندا، شکیل احمد زامرانی ءِ واب گواچن 11 رندا، عبدالقیوم سربازی ءِ راہسر ءِ سنگ 27 رندا، شمیر عادل فقیر ءِ 14 رندا، یاسین مجروح یک ندارگے، آئی ءِ آزمانک ءِ نام ءِ 17 رندا، رزاق نادر ءِ آزمانک واتری 21 رندا، صادق نگوری ءِ ردیں سنگت 22 رندا، داد محمد لشکر وشبودی ہرچی پہ دلکشی ایش آزمانک کہ است 14 رندا۔ گپ ایش کہ یک آزمانکے یا یک تاکبندے سال ءِ تہا 12 ماہاں ءَ 14، یکیں آزمانک ءَ 14 رندا چاپ کن، گڑا آ پہ بلوچی ءِ دیمروی ءُ بودناکی ءَ چی کرتہ؟ آ چی بلوچی ءِ ہزمت کنگ ءَ انت؟ منی دل ءَ چوش نہ انت۔ استاد ءَ اے درائیں عیب ہم نوشتگ انت، اے واسطہ نوشتگ انت کہ بانداتیں آیوکیں مردم ایشی ءَ پٹ ءُ پول بکن، بچاریت۔ پمیشکا استاد گوشی پٹ ءُ پول المی انت ءُ لازمی انت۔ ءُ آ روچی منا واجہ مئے سنگت ایشی گپ سک وش بیت کہ انڈیکس ءِ سرا بلے پچے گپ نہ بیت۔ انڈیکس انچیں دریائے، انچیں زرے کہ آ چی بک ورے تو جاہے سر نہ بئے۔ سک باز پراہیں، سک باز دراجیں ءُ سک باز چیزا کار بیتگاں ءُ ایشی ءِ بنیاد ءَ بازیں کارے بوتگاں۔ ہما مردم کہ ما گوں کہ یک آزمانکے، لہتے دو آزمانک یا کتابے صورت ءَ نیاں، اگاں ادارہ، اگاں ہما مردم کہ واقعی دلمانگ ءَ بلوچی دیما بروت، آ اگاں اے آزمانکاں یکجاہ بکناں، ایشاں چاپ بکناں، ایشاں نمیران بکناں، بلوچی زبان ءَ چی حد ءُ کساس ءَ کہ ہستیں یک نپ ءُ سیتے رسیت، اے استاد صبا دشتیاری ءِ واہگ انت۔ بنکی گپ اش انت کہ اے انڈیکس ءِ مستریں مول ءُ مراد بلوچی زبان ءُ لبزانک ءِ شری ءُ ہرابیانی گیشی ءُ گیواری، چار ءُ چکاس، پاک ءُ پلگاری انت۔ اے راہ زبان ءُ لبزانک ءِ دیمروی ءُ تاریخ ءِ مانگاری انت۔ بلے افسوزی گپ اش انت کہ چہ استاد شہید صبا دشتیاری ءَ رند ہچ کس ءَ اے نیمگ ءَ دلگوش گور نہ داتگ۔ من وتی گپ ءَ گوں استاد شہید صبا دشتیاری ءِ اے گپاں آسر کناں کہ وتی کتاب ءِ تہا آخری حصہ ءِ تہا وتی نبشتانک ءِ یا وتی پیشگال ءَ نبشتہ کنت۔ بلوچی زبان ءُ لبزانک ءِ سیمی بنبند پہ کلیں وانوک ءَ گوں اے واہگ ءَ پیش کنگ بیت کہ آ ماں لبزانک ءَ پٹ ءُ پول ءِ بستار ءُ ارزشت ءَ بزان انت ءُ دگہ زانتکارتریں قلمکارے ءَ اے پڑ ءَ آیگ ءِ سکین برسیت۔ بلوچی سبز بات ءُ میزران۔